سلام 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 كل كرنا عالم تركو تخاتلتك كما يقولهم سلام ديكم دحنا ديكم انحنا هاك زرا سلام يلنا دحنا يلنا نسخاتهم جن سلام ديكم بتخكل حيال جنقي حيال رعدي إن نركب مريم بتعميد مع أنت مريم بعلى مريم تزحل بعلى مريم سلام تكبر النبيل مع أنت حيال ጭንቀት ህዝብና ጦርነት በብከባቢኡ ተጀሚሩሎ ማርያም ብትክክል እየ በእውነት ለአና ተጫናንቁ ድዩ ዓድለለኹም ታይኹም ተካውዱ ታይኹም ሓደ ነገር ትብሉ ሓደ ሰባት ለአኹም ልምጭንናቕ የኾነ ካኡለላ እስኪ ዓድለኹም ኩሉ ኩነታት ልላ ንገሩና التوللا كنتات بتعمي مفرحني يلم عنتي أنا تقرأ إني كباوك حين علم بقى مدرسة ما يتصموا يخونيو عير تقرش لما أنتي عرفتي قبل ما أنتي من قد عير طويلة لانات مالا لسابر إسنا ينلو على نيران توري بارت تفتقان أيو معرف عير مالتيو معرف عير أهلا بانكا بقى تقان أيو بعين علم برئسنا بشي مقال كيران ينعرفا حانتي بقى كان جوا حانتي عرفتي تخيلن يعني زي على السوشيال ميديا على فيسبوك جت تريقول لهم تقوليهم كاوجين تخالي نجارات جين بقى أنا تداولة من إسي يجفف له من إسي كعد خيطوت بزي برايا جت بقى تكلني على هنا سرع هنا تقرن تجمير له جلا لا تهالنا دولو كاوي نقرنا له بعينا يرنا مريم مدري جرش حانتك قال اي حشي بعدنا كنا او الخانه بوتا نيرنا لمصانا سلك دويلم كمزي يلا بقى طرنتي واغا له نحنا تخص دينار انا نبل اير درون دينار انا نبل ندير اخو اي حشي جن ببكاوي كمزي حمير له قالتنا بقى خلاص طرنتي جمير له من قديتنا مكيناون تناي كل ነገር እንደይ ናው ጠጠሙ አለ ጠጠውቴ በላ አይተርፊ ማለት እና ስደት ለሁም حواتنا እስኪ በትክክል ጸሎት ጎርና ይልባል በ ሃሊታይ ክባል ስኹምውን አነት ቪዲዮ ዚት ጽሙዋዚ ትርእውልሁም አውልኾነ ሰብ ሕክምና ኒርና ላርአና ለመጻናይና ረይዋ መቀለት ጽርግያሲ አንደ ናይ ጩ ሐምድ በለ ኔረን ሓንቲ መ ሐምዚ ይኾነ ኔር ማቀለ ጽርግያዚ ማቀለዩ አፍርሒ አዲስ አበባ ኔሩ ክንደይ ሰብ ለአተ ትማሊ ሰሚዑስ ትማሊ ብዙሓት ሰባት ንኣለኣተዋ እንፈልጠን ማለት እዩ ካብሉ ማንተን ጓጊን ጠጠው ኢሉ ከተማታት ንባዕሉሲ ለዓዲ ክኸድስ ትመናሃርያ ድዩ ትገለድ እዩ ጽቅጥ እዩ ቲ ከተማ ጽምዋ ዳርጋላ ፍርሒ ከምቲ ልክዕ ካብ ጽርግያ ልውሰደ ላመሰለት ሰብ ዳርጋ ጽርግያ ስረይዎ ሐለ ይምበ ትክክለኛ ጽርግያ ላይ ጽምዋ እዩ ሒጥዎን ወላኩም መፍርሒ ያል ፍርሒ ራዕዱ ኮይነሎ እንደ ትግራይና ጦርነት ጀሚሮሎ እግዚአብሔር እስኪ ድንግል ማርያም በዓላ ኢለተ መዓልታ በዓላ ሰላም ትጎሮ በዓላ ማርያም ኢለተ ጦርነት ይጀመር ቀድም ኸዙን ኢለተ ማርያም ሰነ ጸላእትና ከዓድና ወጽዮም ሰላም ትጎሮ ብዙሕ ያ ታሪክ ተርኢ ድንግል ማርያም ሰላም ክትገብርና እስቲ ዘለናዮ ጸሎት ንግበር በሃይማኖትና ጸሎት ንግበር ዝነገራት እዚ በቃ በጸሎት ይልፍታም በይ በምንም በቃ በመንግስት ዲዩ በመንእሰይ ዲዩ በግዛዕ ጸሎት ቢልኻ ፈቲሕኻ ተዛሪብኻ ይኾነ በጸሎት ብቻ ይልፍታሕና እስኪ አደ ትግራይ ለባዕላ ጸሎት ትግበር አደ ትግራይ ክንደሻዕ ትነብዕ አደ ትግራይ ስታገራ እያ እንታይ ገራ ኢና ክንደሻዕና ነብዕ እዞም ናሃለቁ ብዞም ተወዱ حواتنا ከይኣኽለና خلاي ጦርነት ወሊዖምና ኣለዉ እንዴ እግዚአብሔር አምላክ እስኪ ባዕሉ ፍጡሮ ይረስዕ ዝልፈጠረሲ በመንግስት ለኾነስ በእግዚአብሔር ፍጡሮ አሪሙ ሰላምን ምሕረትን ይወርደልና እምበ ጣላላሱ ኢሉ ዶፍ ይሞጽኒኦ ማለት እዩ ዶፍ ይበ خلاص አዝስ ሽፍንፍን የለም በበገጽኒያ መገጽኒያ ይለስ ካብ ንጉሆ
ኣየር ማረፊያ ላ ኩሉ ከአዲስ አበባስ ናብ ኩሉ ናብ ሽረ ናብ ዓድዋ ናብ ኣክሱም ናብ መቐለ በረራታት ጠጠው መዋል ማለት ሓያል ነገር ንዮ ማለት እዩ። ካብኡ ከዓ ፅንሕ ኢልካ በየከባቢኡ ብዓፋር ብዓዲ ኣምሓራ እንታይ ይልበሃል ስማ እኳ ጥፍአ እያ ቤዛ ጦርነት ዝጀመሩላ ከባቢ በቃ ስሩዕ ጦርነት ከምዚ ኢሎም ጉዕዞኦም ሒዞም ሃዲሞም ጦርነት ጀሚሩ ገለ በቃ ስሩዕ እዩ ተጀሚሩ ኒ ኣሕዋተይ። እስኪ እግዚኣብሔር ኣምላኽ ባዕሉ ምሕረት ልኢኹስ ተለይሉ ጀሚሩ ድኾነ ግን ተለይሉ ሰላም ይገረና ተለይሉ ይቋርፀልና بالحالة فهي أخلنا أرى منجستات حدقو أرى منجستات أرى شرونا نفط منجستات أرى تجراي تايا جيراتكم تاينا جيرنا دي تجراي عندش ياختنا بعد تجراي بتخكل بتعمي ما فرح خويني تجراي منم سلام يلي بقى تقللا دو في يوم طورنا تجميرو خلاص تايو مجرشوس تناقد مزختي خندي حالفوس ناخذ بدقامي استأيو كون محسوو أنا تملي اختزيس إنك فرحي له وي سدت الله خن حواتي كشبري له كرعد نرعدي له اللي خنخص تأيو هام إيو لا إيو قصنا بصر العد خنت حساس عامة تزيح عامة تزيس تزيت متأي المرز بتخكل لمنتاي عاد ناس تسرحي خا تنقصي خا قرشي جابي تأتي خا صراح مولي يجن سلام يلي سلام يلي بسول تغلا لاس دو في موسيس طرنا تجمير اللي بحقي نعد خنقصن كيت كبرا صراح عامت زي سو صنحو او صنحه تغلا منم ابروسس اللي خنس ولا بس مالو اخن جلس كيت شودا بررا يلي ديسا كفرم تايت غورو ولا لصح نغول دحر صح نغول بس مال غير نحواتي زي كيت شودا تبسماس ولا طنقر لي قرا مالتي هيوت خن يلعبيكن كاديس مصيخن منجلتا رأيت ترجع سندينا يصمو هم نسمع رأيو ኣብ ፅርግያ ማዕሌና ኔና ካብ ሕክምና ነርና ልረእሰ ሆስፒታል ምንም ሃምትና ቀደም ይኾነ ጽምዋ በቃ ገና ረገና ቅዱስ ገብርኤል ባዕሉ ድንግል ማርያም ኣብ ኢለታ ባዕላ ተስተኻኸሉ ብናይ እግዚአብሔር ኃይል ብናይ መድኃኔ ዓለም ኃይል እምበ ብትናሰ ብትና መንግስቲ ብትናይ እንትናት በቃ ደፊኡ መጽየሎ ሁላ ነገር ጽውጽውጡ ዛኻ ነገዲያ ካብ ከዚ በቃ ደደኦም የምርኺቦም ብቅናሽ ለበለ أرجفهم ونورو መንገድ እንዴት አጪ በከባሪ እንዲና አርግፍና የናውል ዘም ሐሰውት ነገደ አደደ ኦሚዝ ኸዝ ጥርነቲ ንዓኦም ይቃዳውዮም ለማንም ህዝቢ ነዲታትና ለወለድና ገጠራት ለውን ማንም ሰብ አይሐዝኒ ቢቅና ሸርግፎም ወናሃሎ አሽጎም ጸኒሖም ከምዚ ግርግር ተንተሎ በጣም ብልኸበረ ፍርቅ ላነገዱ መንገድ ይታጺው بخبارينا من قد كويلي تهدأ خنقبر لو الفليتو شيحي خلتش سلستي آتينا رزيتي هذا شحي الشعنتي شحي دارقا خلتش حكا خلتش إسراء أرشي قليم لملسلو أرنا قدي عيني هالليهم باع اسمع نهز بحسو موت كله طرنت متيكم مناسي من تلاهم برخا يرقف له سمو نقدي خعاوزي تولعو فرق نهز بتنقدو لهم لأن نقدي له شرو اللي مصح لي بتفكر مخازينتها تندال له بقناش لم تصو فرق اسئلهم كافتم خالت منجست زوم نقدي يمنت هزبنا موليسم انت تصبلم تقطبين زقتلو يخورلو ندن تحلاله كندي منجست خمدي غيرنا لنا ارس برسنا نتحلالس تاجد سنال بحال الشوق صنيحه بقناش ترغفه فرق لا ነገር خال قبل عقون مشاط زي تغبي يخوني حواتي نتحلاله حساب نموت نكون خلينا تطرنس يكون من قاتل للغني بقى نقدي له ولا على مرت ما تقولي حدكم وتخد تقولوا قلت هزي تاع عينت كباع صايقط يمو تاع عينت ጭንቀት ገጥሞ الناس خندي بالتحات واقع من قد تعطينا تحت واقع نشاوط نتحلاله فرق لا وسخكم مشات نقديس نسرعات كور من خاص نسرعات كتحزكم من قست ليه العدوى جين نتحلاله لو ما انت خبيد نقرو يموتيني بقى تغلا لاس دو في يموتيك بحالك علي جين افت ما خلفتو شتي تسبنا طمي حد نقرسو انو مطحن سو انو جلسو انو كجانا ناكل جين بعلنا لو عنا نتحلاله تحمق جزيس